اسلام، اولی شپا چہ العین ءِ تہا کہ من یک مضمونے شروع کتگ ات اور مسلسل مختلف مساجد ءِ توکا شمئے خدمتا ما آئی ءَ را تفصیل ءِ گوما عرض کو، آئی ءِ آخری حصہ پشکپتہ، مروچیگیں مجلس ءِ تہا ایشی ءَ را ما انشاءاللہ مکمل کناں، شمئے خدمت ءَ پیش کناں۔ عزیزان محترم، مزنیں خوش نصیباں ہما انسان کہ قیامت ءِ روچا جہنم ءَ چہ آیانا نجات برسی اور جنت ءَ آیانا داخلہ نصیب۔ اور اے خوش نصیبی انسان ءِ وتی دست ءَ انت۔ اگر بلوٹی تو خوش نصیبانی لسٹ ءِ توکا وتا داخل بکاں اور جنت ءِ داخلہ حاصل بکاں، جہنم ءَ چہ بچ۔ اور اگر نہ لوٹی تو بدنصیبی اختیار کنتے اور آخرت ءِ کامیابیاں چہ محروم بیتے اور جہنم ءِ توکا آئی ءَ را داخل کنتے۔ شما اگر جست کنتاں کہ انسان ءِ وتی چتو دستا اور اختیار ءَ، تو آئی ءِ جواب اش انت، پروردگار ذوالجلال ءَ کشک سڑک سیدھیں پیش داشتہ قرآن ءِ توکا کہ اگر کسے لوٹی کہ من جہنم ءَ چہ ببچاں اور جنت ءَ منارا قیامت ءِ روچا داخلہ نصیب ببی، تو اے تچکیں کشک اور سڑک ءَ را بگری اور آ جنت ءَ روتے اور جہنم ءَ چہ بچیتے، کامیاب بیتے۔ تو خدا ءِ وعدہ ہمیشہ سچا ایں، خدا ءِ وعدہ ءِ توکا کدی خلاف نہیں۔ ان اللہ لا یخلف المیعاد، اللہ وتی وعدہ ءَ کدی خلاف نہ کن۔ اللہ ءِ گوشتگیں ہبر کدی غلط بیت نہ کن۔ ومن اصدق من اللہ حدیثا، ومن اصدق من اللہ قیلا۔ خدا ءِ قول ءَ چہ زیادہ سچا تر دگہ کئی قول بیت کن؟ خدا ءِ کلام ءَ چہ اور خدا ءِ ہبر ءَ چہ دگہ صحیح تریں ہبر دگہ کئی بیت کن؟ تو خدا ءِ بزرگ و برتر ءَ قرآن مقدس ءِ توکا نجات آخرت ءِ واسطہ پورا صافی سڑک مئے دیما ظاہر کو کہ کسے اے لوٹی کہ من کامیاب بباں آخرت اور جہنم ءَ چہ ببچاں، تو اے کشک ءَ اختیار بکاں اور آ جنت ءَ روتیں۔ خدا چیزے کہ گوشتہ صحیح فرمائے۔ نی مئے دست ءَ، اگر ما اللہ ءِ ہبر زرت اور ہمے کشک اختیار کو اور ہما اعمال اور ہما عمل کہ خدا ہمارا حکم داتا، اگر ما ای سرا عمل کو، یقیناً ما کامیاب، جنت مئے۔ اور جنت تو خدا ہم مومنانی واسطہ تیار کتا، جنت کافرانی واسطہ نہیں۔ فرمائنتے اللہ تعالی قرآن پاک توکا، وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون۔ اللہ رب العزت قرآن پاک توکا فرمان کنگے کہ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، وبشر الذین آمنوا، خوشخبری بدے ہما مردمانا کہ مومن انت، صاحب ایمان انت، وعملوا الصالحات، اور ایمان گوما اشاں اعمال صالحہ بھی کتا۔ چی خوشخبری بدے اشانا؟ ان لهم جنات تجری۔ خوشخبری بدے اشانا کہ قیامت روچا اشانی واسطہ جنت باغ بینتی۔ تجری من تحتها الانہار، آیانی درچکانی بنا چی عجیب و غریب نہر و جو تچگا بینت۔ انگو نظر شانک دے بچار کہ اودا شیر جو تچگیں، ادا بچار شراب طہور جو تچگیں، ادا بچار بینگ جو تچگیں، ادا بچار مشریں آپ جو تچگیں۔ جو تچگایاں، جہنم توکا کشک تچگایاں، ہر یک آپی مزہ دگرے، ہر یک آپی لذت دگرے۔ فرمانی تے تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرة رزقا، ہر وھدی کہ آیانا جنت میوہاں چی اور نعمتاں چی رزق پیش کنگ بی کہ برے نوش بکنے۔ کلما رزقوا منها من ثمرة رزقا، گڑا چی گوشنتی؟ قالوا هذا الذي رزقنا من قبل، اے ہمائی کہ دنیا توکا بھی خدایا مارا داتا۔ اے بچار گوشے زانا انارے، اشیا بچار گوشے زانا انگورے، اشیا بچار کہ گوشے زانا اے پیٹگے، اشیا بچار گوشے زانا اے سروپے۔ یعنی ہما ڈولا گندگ ترا کایا، لیکن کجا دنیا میوہ، کجا جنت میوہ۔ وأتوا به متشابها۔ اللہ فرمائنی، اے ہبرا اے واسطہ گوشنتے کہ اشانا ہمایانی شکل و صورت میوہ پیش دارگ بی، آ سمجھا اے ہمایا، لیکن وقتی کہ اشاں دپا کننتے عزیزان محترم، تو دنیا تمامی نعمتاں بھی یاد کنا، آ سیر نہ کنا آ نعمتاں چی جنتے گا۔ یک بری یک میوہ بوا، دگی لذتے، پدا ہمے میوہ یا دومی برا بوارتے، پدا اے دومی لذتے، پدا سیمی لذتے، سیر نہ کنے تو۔ اور پدا ورگا چی دنیا ءِ چیز اگرچہ وشیں چیز بہ باں، بو زیادہ وری ءَ بدہضمی بی ترارا، لاپ تی درد کنتے، الٹی ترا کہتے، دست ترا چالو بیا، لیکن ادا ہچ تکلیف نیستے، ہرچی ورے ہضم بی رو۔ دنیا ءِ توک ءِ نعمتانا مردم پہ حساب و کتاب وارتے کہ دگہ جنگل ءَ روگ ءِ ضرورت کپی، جنگل ءَ مردم روت، دزماز ءِ پروشگ ءِ ضرورت کپی، تو آ حساب و کتاب ءِ سرا وارت کہ من تکلیف مبا، لیکن اودا اے تکلیف نیست جنت ءِ توکا، ہر چند تو ورے ترارا نہ پاخانہ ءِ ضرورت بی، نہ پیشاب ءِ ضرورت بیتے، ہر چی کہ تو ورے یک خوشبوداریں باکارگی گوما ہضم بینتے۔ اور آپ تی ہضم چی پیما بینتے کہ خوشبوداریں ہید تی بدنا چی در کہتے، آپ ہضم بیتا، پیشاب نبی، پاخانہ نبی۔ سبحان اللہ۔ اے نعمت کہ خدایا وتی مومنیں بندہ واسطہ تیار کرتا۔ اور مزنیں چیز دگہ ہمیشی کہ فرمائیتے کہ اودا آ تکلیف کہ دنیا ءِ توکا انسان ءِ زندگانی ءَ پیش کاینتے آ نہ بنتے، نہ اودا بیماری ترا گری، نہ اودا تو پیر بئے، نہ اودا ترا تکلیف کئے، نہ اودا پریشانی کئے، نہ اودا دگہ مصیبت تی سرا کئے، ہچ نیستے۔ بہشتاں جا کہ آزارے نباشد، بہشتاں جا کہ آزارے نباشد، کسے را با کسے کارے نباشد۔ دنیا توکا جنجال بازیں، ہر یکے دومی پشتا، دومی کے پشتا کپتا، دشمنی بہ گئے، عداوت بہ گئے، ظلم و ستم بیگیں، لیکن اودا ہر کس وتی حال ءَ اے قدر خوش بیتیں کہ دگرے حاجت نبی آئی ءَ را، دگرے گویا کہ آئی نی دلگوش بھی نکا۔ آ سمجھیتیں کہ ہر یک مردمے ہمے سمجھی کہ انچو کہ پروردگار ءَ منارا داتا، ہچ کسارا نہ داتگی۔ ہر کس خدا ءَ چہ راضی بی۔ وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ فرمائنی جنتی آنا جنت توکا پاکیں جنین رسی، پاکیں جنی آدم رسی، آیانی نکاح توکا کاینتی، آیانی لوگ بانک بینتی، حورانی جنتی بینتی، جنتی حورانی لوگا بینتی، ای چونیں جنین بینتی؟ فرمانی تے مطہرۃ، ای جنی آدم پاک بینتی۔ یعنی دنیا ءِ توکا جنی آدمانا ہر ماہ یک بیماری سرا اتکا، لیکن اودا جنی آدم چرے بیماری ءَ چہ پاک بینتی۔ ازواج مطہرہ، ہنچیں جنین رسی کہ آ جنتیان کیا پاک بینتی۔ بغیر چہ حوراں دنیا ءَ ہما جنین کہ تئی لوگا بیتگا اور تو آ پدا ترا را اودا رسنت جنت ءِ توکا، آ چہ حوراں چی بھی زیادہ حسین بنائینگ بیا، چہ حوراں چی زیادہ خوبصورت بنائینگ بیا، آ ہم چرے دنیا ءِ عذرا چی پاک بینتی۔ اور فرمانی تی جنت ءِ توکا غلمان بینتی کافرانی ہما چک کہ کسانی ءَ مرتگاں۔ کسانی ءَ نابالغی ءِ توکا بچک بیتا مرتگاں، بالغ نہ بیتگاں۔ آ بیچارگانی گناہے و سرا نے، خدا جہنم آیانا دیم نہ دا، بلکہ آیانا جنت ءَ دیم دنتے، گوشی بروئے، بروئے جنت ءَ، لیکن منی جنتی مسلمانانی خدمت بکنے۔ منی جنتی مسلمانانی خدمت بکنے۔ آ لوگ ءِ توکا چلو پک کنوک بینتے، خدمت کنوک بینتے، حالانکہ خدمت ءِ ضرورت نہیں۔ محنت ءِ ضرورت نہ، نہ اودا آس روک کنگ ءِ ضرورت ایں، خوراک ءِ اڈ کنگ ءِ واسطہ، نہ اودا محنت کنگ ءِ ضرورت ایں، ڈگار ءِ رنگار کنگ ءِ واسطہ۔ ترا ضرورت بی کہ ما آ میوہ ءَ را منی دلمان ءَ مگورانی، ضرورت نہ کہ سڑی ءَ بجنے سر بکپے تکلیف ببے۔ ہما میوہ ارادہ ءِ گوما تئی گا تئی ٹال بالکل کہ دیدی ما حاضر بی۔ سبحان اللہ۔ ہما میوہ ءِ ٹال تئی دیما حاضر بیت، میوہ ءَ را بسند اور آئی ءَ را بر۔ ساعتے رند پدا ہمے میوہ ءَ اگر تو برے تو آئی ءِ لذت دگرے، آ لذتے نے۔ پرچہ یک نمونے لذت بہ بی تو ہرچند شریں چیزے بہ بی مردم آئی ورگا چہ دل رو مردم ہے۔ لیکن اودا دل نہ روتی۔ عزیزان محترم، اور پدا مزنیں خوبی اشی، هم فیہا خالدون۔ جنت ءَ شمارا وقت خدا داخل کنتے، شما ہمیشہ اودا پشت کپے، شمارا تر کنگ نیست۔ پدا در نہ کن شمارا اللہ رب العزت، ہمیشہ مقیمی شما جنت توکا بیتا۔ اور کدی پیر ہم نہ بیئے۔ شمارا ہر ڈول دنیا ءِ توکا تو اگر پیر بیتا مرتگے، 100 سال کی عمر بیتا مرتگے، خدا ترا کہ جنت ءَ داخل کنتے، ترا یک ورنا و نوجوانے کا داخل کنتے۔ ہمیشی جنت الفردوس، اور اے جنت الفردوس ءَ ہما مردم رو کہ ہمیں کشک خدا ءِ سڑک کے پیدا تا، ہمیں سڑک سر دنیا ءَ بروت جنت دروازے کے پر۔ جہنم ءَ چی بچی۔ کشکارا اگر گار کا، گڑا آ کشک اگر گار کنے، گڑا تو جنت دروازگ ءِ دپا نہ رسے۔ آ سڑک کجام ہے؟ مختلف گویا وتی مجلسانی توکا ما بیان کو۔ فرمائنی تے، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اولی چیز است ایمان، دومی چیز کہ است نماز۔ والذین هم عن اللغو معرضون۔ سیمی چیز ہمشی کہ بے فائدے، بیکاریں، فضولی چیزاں چہ وتارا دور دارگ۔ والذین هم للزکاة فاعلون۔ چارمی چیز ہمشی کہ تو وتی مال زکات و خیرات توکا سخی ببے، بخیل مبے، دستانا دوئیں دستانا پچ بکن اور خرچ بکن اللہ کارانی توکا۔ والذین هم لفروجهم حافظون۔ پنچمی صفت چی؟ نیکی مردمانی پنچمی کجا عمل بکننتی، جنت کشک کجامی؟ فرمائنتے کہ آ وتی حیا و غیرت حفاظت بکننتی، وتارا با حیا بکننتی، وتی شرمگاہانی حفاظت بکننتی۔ کدی بھی، کدی بھی ہما چیزا چم چست مکناں، مچارنتے کہ خدا و رسول منع کتا۔ تمامی دنیا ءِ جنی آدمانا وتی مات و گہار بسمجھنتی۔ تمامی وتی، تمام دنیا ءِ جنی آدمانا خواہ آئی وتی قوم ببا یا در قوم ببا، مسلمان ببا کہ غیر مسلمان ببا، آئی را وتی مات و گہار بسمجھیتی۔ لہتی مردمانی زبان ءَ در کئے، وقتی کہ نصیحت کنگ بی کہ بابا ای جنی آدم کہ غیر قوم ءَ گوزگایا، اشانی پاد ڈنایا، اشانی سر ڈنایا، شما اشانا مچارے۔ گوشی خر خرانی چارگ ءَ ہچ نبی۔ یاد بکن، اے لفظ کہ ہستی، اے ترا قیامت ءَ بچائینت نہ کن، اشانی چارگ بھی انچو گناہ، انچو کہ تو اے دگرانی چارگ کی۔ حضور فرمائنتے کہ اگر یک مردمے یک بیگانہ جنی آدمی آرا بہ نظر بد بچاریتی، قیامت روچا اللہ رب العزت صرف آپ کنائنی فرشتیاں گوشی شی تیلگ توکا گر چکا۔ اے جنت کشک نبی، یاد کریں عزیزان محترم۔ ہاں، الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین۔ ہاں، البتہ جائز طریقے سرا استعمال کت کنے، ہما جنی آدم کہ شمے نکاح آیاں یا ہما کہ باندی ہیں شمے کہ ہستی شرعی مولد ہیں کہ شمے قبضہ توکایاں، آ مستثنی ہے شما چرایاں چی، پرچا اللہ رب العزت کہ شمارا یہ قوت اور طاقت داتا، اشیے تو نہ گوشتگی کہ وتارا یکدم ختم بکنے، نہ، بلکہ شما صحیح طریقے استعمال بکنے تاکہ شمارا خدا اولاد نصیب بکن۔ عزیزان محترم، اور اگر فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ ہر مردمے کہ اشیا چی بغیر دگہ راہ شواز بکنتے، دگہ کشک شواز بکاں، جنی آدم لوگا موجوداں اور اے جنی آدمانا نچارنتے، وتی نکاحی جن، منکوحہ جنی آدما نچارنتے، اور کوئی ہستے، کوئی شیطان راہ روگاینتے۔ فرمائنتی گڑا بزاں کہ اشاں منی شریعت حدا را تجاوز کو، منی قانون گڑا حد و بند کہ من بستگا، آئی را تجاوز کتی، نی گڑا من بزانا منی بندا بزاں۔ فأولئك هم العادون۔ حد شریعت اشی تجاوز کتا۔ عزیزان محترم، معمولی خبرے نہ، مزنیں زنڈیں اہمیں خبرے، خصوصاً مرچیگی دور توکا کہ مرچی شرافت شتا، مرچی حیا شتا، مرچی انسان نے چم بھی آزاد، زبان بھی آزاد ہے، مرچی انسان وتا بالکل آزاد کتا۔ اور آ دگری منع کنگا گوشی کہ تو منا چیا منع کنے، چم منی گے ہرچی من چاراں بچاراں، زبان منی گے ہرچی من گوشاں بگوشاں، پاد منی گا ہر کشکیاں من رواں برواں، دست منی گا ہر حرکتے کناں من بکناں۔ لیکن عزیزان محترم، چو نئے۔ ہما وہدی تو ای جواب بدے وقتی تو بگوش کہ منا محمد گوما کار نے، منا اسلام گوما کار نے، منا قرآن گوما کار نے، من رسول دین یلو داتا، گڑا ہرچی کنے بکاں۔ دانکہ تو گشے من مسلمان یا، ترا ای امرانی سرا زبردستی پابند بے لوٹی۔ عزیزان محترم، منی نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا، من یضمن لی ما بین لحییہ وما بین فخذیہ اضمن لہ الجنہ۔ حضور ارشاد فرمائنتے کہ ہر منی امتی ہے کہ منا دو چیزے ضمانت بدنتے، دو کارے ضمانت بدنتے کہ آ دوئیں کارانا ما شریعت خلاف نہ کناں، شریعت پابند بیاں تا موت تک۔ پورا ضمانت منا بدنتے دو چیزے، دو کارے، فرمانی من محمد ضامن بیاں، من محمد آئی ضمانت دیاں کہ قیامت روچا آئی را من وتی گوما جنت براں۔ صرف دو کار کنگا چی اگر جنت برسی مزنی ارزانی سودے۔ فرمانی تے من یضمن لی ما بین لحییہ وما بین فخذیہ اضمن لہ الجنہ۔ فرمائنی کہ یک ایشے کہ وتی دوئیں ہاژگورانی توکا کہ کسانکیں تی زبانی ہستے، ای زبان ضمانت بدے منارا کہ ایشی ءَ را قابو کنے، زبانا چہ دروگ نہ بندے، زبانا چہ غیبت نہ کنے، زبانا چہ یکی ءَ زاہ نہ دیے، زبانا چہ یکی ءَ دل آزاری نہ کنے، زبانا چہ گویا غلطیں، گویا کہ ہبر وتی زبانا چہ نہ کشے، زبانا پابند کنے بہ تلاوت قرآن، زبانا را پابند کنے بہ درود مصطفی، زبانا را پابند کنے بہ سچیں ہبر، زبانا را پابند کنے بہ وعظ و نصیحت۔ ایشی ضمانت تو اگر منا بدیے، پرچے کہ ای زبان کہ استے گندگ ءَ کسانکیں اعضائے، 4، 5، 6 انچے تیگی کمتریں، 4 انچ و 3 انچے زبانے تئی، مزنیں اعضائے بھی نہیں۔ لیکن فرمائنی تے کہ ای کسانیں اعضا اگر تو مسنبالے تو ہمشی وجہ تی تئی 6 فٹ جسما را خدا جہنم دور دنتی۔ 6 فٹ بدن تی جہنم رو اگر تو زبان نہ سنبھالت وتیگا۔ حضور فرمائنی تے کہ منی امتانی توکا گیشتر مردم دوزخا ای واسطہ داخل کنگ بینتے کہ وتی زبان اش نہ سنبھالتا۔ مردمانی غیبت کنگایا، اگر یکی نصیحت کا کہ بابا غیبت مکا، شما وہ حقی خبر کنگایا۔ ما و حقی گپ جنگا، زانا ما دروگ بندگا۔ ارے او بیچارگی ناسمجھ مسلمان، ما نہ گوشی تو دروگ بندگا، بلکہ تو راست گوشگا۔ آ دروگ جدا یک گناہی، دروگ و جدا یک گناہی اگر تو بگوشے۔ بلے غیبت ہمائے کہ یک مردمے توکا یک عیب مان اور تو ہمائی عیبا را ستر نہ کنے، مردمانی توکا آئی رسوا کنگے واسطہ آئی بدیا بیان کنے، فرمائنی تے گڑا قیامت خدا بھی ترا رسوا کنتے، تی گناہانی سر پردہ نہ کنے۔ ہمشی نام غیبت۔ اللہ فرمائنی کسے کہ وتی مسلمانی برات غیبت بکنتے، ایشی معنی ہمیشی بزاں وتی برات مردگی جسم گوشتار کچائی ورگ۔ ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ۔ مولا فرمائنی، آیا شما ای ہبرا را پسند کنتا؟ ای ہبرا شما دوست دارتا؟ ای ہبرا شما وتی واسطہ شاد کنتا؟ کہ شما وتی مردگیں برات ءِ جان ءِ گوشتارا بسندے، کچئی ءَ برے، آیا اے ہبر شمارا گوار ایں؟ اگر گوارا نے گڑا غیبت پرچے کنے کہ غیبت بھی ہمشی ءِ ڈولیں، بلے ایشی ءَ چہ بھی بدتریں۔ عزیزان محترم، عام مرچی غیبت، مرچی کجام یک دیوان چشے نیستے کہ مسلمانی غیبت نہ بئیگے، پشت گوشی نہ بئیگے، عیب کجوئی نہ بئیگے۔ مئے مجلس بے رونقا، اگر بزاں ما وتی مجلسانی توکا یکی پچانا نہ شودیں۔ عزیز محترم، اے چیزا چہ پرہیز کنگ لوٹی، زبان قابو توکا کنگ لوٹی۔ اگر زبان قابو توکا نہ کو، قیامت پیداگیں زبان مردم جہنم دور دنتی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمیشہ کنکری زرتا وتی زبان چیرا ایر کتا، سنگ زرتا زبان چیرا ایر کتا۔ ہبرا کہ لگتا، گڑا ہبر دپا چہ در نیاتکگی، زبان لل بیتا۔ جست کتا، واجہ اے چی اے؟ گوشی سنگ دپ چیرا ایر کتا۔ چیا ایر کتگے واجہ؟ گوشی اے واسطہ ایر کتگوں تاکہ منی زبان ہبر کت باز مکن، بلکہ شتری یکی غیبتا بیان۔ اے واجہانی بچار حالت بیتا۔ اے مارے کہ مارا مورے من گوشاں۔ چرپ کنے ہبرارا، دہ دگہ پرے کنے، سامدار کنے، مجلس بیان کنے۔ عزیزان محترم، اور دومی چیز، حضور فرمائنی کہ صلی اللہ علیہ وسلم، وما بین فخذیک، تو وتی دوئیں رانانی درمیان ءَ وتی عضو ءَ اگر حفاظت بکنے، منا ضمانت بدیے کہ ناجائز استعمال نہ۔ دوئیں رانانی درمیان ءَ تئی وتی شرم و حیا، اشی ءَ تو اگر ضمانت من محمد ءَ را بدیے کہ بغیر وتی لوگ اور نکاح جنین ءَ دگہ جاگہے استعمال نہ کنے، گڑا ما ہم ضمانت ترا دیاں کہ جنت تئی واسطہ۔ عزیزان محترم، خصوصاً مرچیگیں فتنہ ءِ دور ءِ توکا، مرچی ہما فساد اور فتنہ ءِ دور ءَ کہ مسلمانانی توکا اے مرض، خدا محفوظ بکا مسلمانانا، لیکن اے مرض شنگ بیان ءَ۔ عزیز محترم، معراج شپا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را باز چیز خدایا وتی نشانی پیش داشتا۔ انچو کہ فرمائنی تے، لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ اللہ فرمائنی کہ من وتی حبیب پاک ءَ را معراج نصیب کو تاکہ ما آئی ءَ را وتی قدرت نشانیاں پیش بداراں۔ من وتی نشانی اور آیتاں پیش بداراں، آ تاکہ عجیب و غریبی چیزاں بچاری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ من اللہ رب العزت باز چیز پیش داشت اور چمایاں چی چیزی، انچی چیزی بھی پیش داشت کہ آنی تعلق منی امت گوما ایں۔ تو آ کجام تفصیل موقع نے کہ من معراج اے وڑی چیزانا بیان تفصیل گوما بکناں، لیکن اے مرچیگیں اے آیت مطابق دو چیز شمے خدمت بیان کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ من و حضرت جبریل روگا اتیں، اچانک من گنداں کہ یک سنگی بلاہیں، اے سنگ توکا کسانی سوراخی، پردیں یک ٹونگی کسانی، انچکہ معمولی۔ اناگاہ من گنداں، من حیران بیتوں کہ ہمے کسانی سوراخ ءَ چہ یک بلاہیں کاہیگرے گوں مزنیں کانٹانی گوما در اتک۔ من و حیران بیتوں، اے و ٹونگ انچکینے، اے بلاہیں کاہیگر چتو در اتک؟ پدا ساعتی رند کاہیگر پدا واپس ترے، لوٹت کہ چمدا چی من در اتکوں، پدا ہمے راہ چی واپس برواں۔ نی سر جا کسانی کانٹ سرکی بھی توکا شت نہ۔ درآیگا و در توکا شت نہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، اے جبریل، اے چی قصہ ایں خدا منا پیش دارگی، ضرور خبرے منا اللہ پیش دارگی۔ اللہ ترا اے ہبرا پیش دارگی، تئی امت ءِ گپے پیش دارگی۔ چی جبریل، چی پیش دارگی؟ اللہ تعالی فرمائنی، اللہ تو جبریل امین گو کہ اللہ تعالی پیش دارگی کہ تئی امت توکا مردم کہ استاں، کسانکی دپا چی، اے کسانی دپی، لیکن ہنچی زنڈیں ہبر دپا چی کشنتے کہ ملکارا طوفان کنن، ملکارا تباہ کننتے۔ دپ کسانی لیکن ہبر مزنینا۔ رندا پشومان بینتے کہ من پرچی اے گپ جا، لیکن آ ہبر پدا واپس شت نکا، آ ہبر وتی کار کت، ختم کت۔ چو مثل کاہیگر در اتک، کسانی سوراخا چہ مزنیں کاہیگرے در اتک، کسانی دپا چہ زنڈیں ہبرے در اتک، لوٹتے کہ پدا واپس وتی ہبرا بکناں، نی آ ہبر واپس نبی۔ مثلاً جنین آدم آرا اگر غصہ توکا ات یا دگہ ڈولے غصہ توکا ات، گوشتی طلاق داتی جنین آدم۔ طلاق دیگا رند نی رندا ہوش کن کہ منی لوگ برباد بی، منی چک بزگ بیتا، اے چی کارے من کو؟ اے من چی کارے من کو؟ نی اے مولوی و آ مولوی، اے مفتی و آ مفتی و آ قاضی کہ نی منا، من وتی و پشومانا، نی من لوٹاں جنین آرا ما نگلے نہ دارانے۔ پدا گوشی بابا تو پشومان بئے شر، پشومان نہ بئے شر، ہبرا وتی واپس زیرے شر یا نزیرے شر، ہبر کہ یک برے دپا چی در اتک جنین طلاق کپتگاں، تی جنین پر تی جنین بیت نہ کن۔ پیسرا مردم سوچی کہ اے ہبر ما زبان چہ بکشیں یا نا۔ ہر وہدی پیسرا نہ سوچے، رند کارا نہ۔ عزیزان محترم، دومی چیز جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را چے پیش دارگ بیت؟ حضور فرمائنیتے کہ من شتو مگندا، یک مردیں آدمی نشتا، آئی دیما تازہ کباب ایر، گوشت تازہ پتکگی کباب انت، خوشبو آئینی پیداگ انت، لیکن آئی پشتا، آئی کشا دور کمکے اودا سڑتگیں، کرم کپتگیں، کچیں، بدبوداریں گوشت۔ کچیں، بدبوداریں، سڑتگیں، کرم کپتگیں گوشت۔ اے بدنصیب دیم ءَ وتی تازہیں گوشتاں نہ ورگ ءَ، دیم ءَ وتی شریں پاکیں حلالیں گوشتاں نہ ورگ ءَ، دست تک تاب داتگیں ہمے سڑتگیں کرم کپتگیں بدبوداریں گوشتاں نہ زیرگ ورگ ءَ۔ سڑتگیں گوشتاناں ورگ ءَ، دل بھی خراب نہ بی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دیم تاب دا کہ اے چی خسیسی انسان، اے چی بے عقلی انسان، اللہ من چی پیش دارگ ءَ، جبریل من آرا سوج بدے۔ حضرت جبریل امین عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ اے ترا پیش دارگ ءَ کہ تئی امت یک زمانے تو انچی کہتے کہ امتانی لوگا نکاح پاکیں جنین بیاں، نکاح پاکیں جنین بیاں، حلالیں جنین بیاں، یکی، دو، سہ، چار، لیکن مردیں آدم شپانی نیما گارے، 2، 2، 3 بج تک رلتا گارے، ہما سڑتگیں بدبوداریں بدچلنی جنینانی گویا کہ شکار بینتی۔ عزیزان محترم، چیزے کہ گوشتہ منی محبوبیں رسول ءَ و چیزے کہ خدایا وتی حبیب ءَ را پیش داشتہ، بالکل مرچی ظاہر بیگا۔ جنیں آدمانی چم دزو کناں، مرد گاریں، کایاں بہانہ کننتے کہ ما اے دست اے کارا دست بند بیتا، آ کارا دست بند بیتا۔ آ نا، آ شتگا کہ استی خدا و رسول ناراض۔ تو عزیزان محترم، جنت کشک اولی گویا کہ بن صفاتاں چہ یک صفت یکی ہمیں بیان کو خداوند ذوالجلال، والذین هم لفروجهم حافظون۔ آ بندہ منی ہمایاں کہ مولا فرمائنی کہ وتی شرمگایانی پورا پورا حفاظت کنا، چوکس وتا کنا، چو مبی کہ شیطان مارا رد بدا۔ انچو کہ اور کہ وقتی بیتے گڑا بند بستہ توری چتو اوشتاتگے کہ بندہ را آپ مپروشی۔ ہمے ڈول ءَ چوکس بہ بے گوشت، اودا تو وتا تکڑا کتگ، ادا غفلت چیا اختیار کنے؟ کمکے تو غافل بے، بند پرشی اور شیطان حملہ کنے سرا۔ شترے تو۔ مرچی دور ءَ کسے شتری گڑا پدا آئی بل واپس پدا صحیح بیگ باز مشکل۔ باز مشکل ءَ چی یک انسانے کہ انسان بنی، مزنیں محنتی ءَ چی۔ پت مات آئی تربیت کنا، استاد آئی را تربیت کا، بزرگانی صحبت ءَ رو، عالمانی وعظ و نصیحت ءَ چی نی کمو لین سرا کئے۔ اڈ بیگ ءَ دیر بی، دیر ءَ نی آ انسانے بنی، بلے شترگ ءَ دیر بی۔ خراب بیگ ءَ دیر، لوگے اڈ کنے تو 2، 2 سال لگی آئی اڈ کنگا، لیکن خراب کنگا دو روچ توکا آئی را پٹ کنے تو۔ ہر چیز تو کمائیں تو درو برباد۔ لہذا پورا نگرانی کنگ لوٹی وتی اعمالانی اور پورا ہوشیار بیگ لوٹی، چو مبی کہ شیطان تئی دوست صورت ءَ بہ ترا گمراہ بکن۔ کدی تئی دوست شکل ءَ کہ ترا نصیحت کا، ترا سر سوج دا، لیکن ہوشیار بہ بے، ہر وھدی کہ ترا را خلاف پیغمبر یک راہ سوج کسے عطا، بسمجھ کہ آ تئی دشمن، آ تئی دوست نہیں۔ عزیزان محترم، رندا اللہ رب العزت ششمی صفت ءَ را بیان کنگئے جنتیانی، اہل جنت ششمی صفت کی ششمی کارا بیان کنتے، والذین والذین هم لأماناتهم وعہدہم راعون۔ جنتیانی ششمی صفت اشیں کہ آ امین بینت، کدی خائن نہ بیاں۔ آ وتی عہد و قول ءِ پابند بینت، کدی وتی قول ءُ وعدہ ءَ کدی نہ پروشت۔ مسلمان کدی خیانت نہ کاں، نہ کسی مال ءِ توکا خیانت کاں، نہ کسی غیرت ءِ توکا خیانت کاں، نہ وتی گویا کہ عزیزانی گوما خیانت کاں، نہ درآمدانی گوما۔ ہر کس ءَ گو کہ واجہ مئے قافلے ءِ تجارت ءَ را تو ببر شام ءَ، پرچہ آیا دی کہ محمد کہ وقتی روتے وقتی واپس کئیتے، یک آنے خطا نہ بی اور پورا مال نفع گوما واپس کئیت۔ حضور ءَ ہر کس ءَ وتی پس داتگاں کہ برو بچارینش کہ مئے پس اشی چرگ ءَ چارینگ ءِ گوما پس زور بینتے، یک پسے نقصان نہ بی۔ عزیزان محترم، مزنیں عزتی ہست جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، قریش مکہ ءِ، مکہ ءِ مردمانی، تمام عزیزانی، درآمدانی توکا پیغمبر ءَ را مزنیں مقامی حاصل۔ یک برے بیت اللہ شہید اش کو۔ مکہ ءِ مردماں کہ آئی ءِ دیوار میوار پرشتگ اتاں، یا جنینے ءَ سوچکی بیت داتگ ءَ پردیان ءَ بیت اللہ ءِ آس پردیان ءَ لگے، آس چست بی، دیوال کمزور بیتاں، نی ایشاں فیصلہ کو کہ بیا ما ایشی ءَ را شہید کنیں، پدا مضبوط اڈی۔ تو شہید اش کو اور رندا پدا درستیں قبیلہ ہور بیتا۔ لاتیا سنگ آرت، لاتیا چن ملائنت، لاتیا استائی کو، لاتیا مزدوری کو، سنگ بڈا داتا اور لاتیا دار آرت راشتا خطے واسطہ۔ ہمیں پیما مزنیں محنتی گوما، چونکہ سے سامان پورا نہ بیتا، لہذا بیت اللہ پورا اڈ کنگ نہ بی، کپی یلو دیگ بی کہ مرچی آئی نام حطیم، نشان کتگش کہ بیت اللہ حد اسیں، بلے چونکہ پورا سامان ڈوک سنگ برابر نہ اتا، کمو ما کپی کتا، اڈ کتا، طواف کنے چہ حطیم پشتا چی بکا، توکا چی مکا کہ توک بیت اللہ توک شمار۔ چرے درستیں کار و درستہ ہور کو ختم۔ کار کہ ختم بی، نی پشکپ حجر اسود ءَ را چست کنگ و ایر کنگ۔ نی حجر اسود و یک کسانیں سنگے، ایشی یک مردمے چست کنگ۔ اور اے پدا مزنیں عزت و شرفے ہما مردمے واسطہ کہ سنگا را چست بکا وتی جاگہ ایر بکا۔ آ دگہ کار و درستہ ہور کو۔ بنائینگا دو شریک ات، کس ءَ شکایت نیستا۔ نی سنگ ءِ ایر کنگ ءِ باریگا ہر قبیلہ ءَ گوشی کہ منی درجہ مستریں، ایشی ءَ را مئے خاندان ءِ مردم ایر بکن۔ آ کہ زانا ما کمتریں زانا، مئے پتا پلانی بیتا، پیرک پلانی بیتا، مجال نہ شما چستی بکن، ایشی ءَ ما ایر کنیں۔ آ دگہ قبیلہ ءَ گوشتا، اے شرف ءَ ما زیریں۔ ہمے پیما ہبر برز شو کہ زہم چہ زبکاں چی درتکا جنگ ءِ واسطہ۔ زہم درتکا، کمینگا کشت و خون بی بی حرم بیت اللہ توکا۔ اناگہا یکے ءَ توکا ہبر کو کہ بابا جنگ مکن، منی یک صلاحے قبول بکن۔ چی؟ چی انی شما برو، ما شما لوگا رے۔ صحبا مہلا بئے۔ اولی شخص کہ بیت اللہ داخل بی، کئے کئیت چارے پیسرا۔ ہرچی کہ پیسرا کئیت ہما سنگ اسود ءَ چست بکا وتی جاگہ۔ اشاں کو مارا قبول۔ شتاں تو زہم پدا ڈتکانی توکا شتاں۔ سہب سرا اشاں چارت کہ یک کئے پیداگی درستاں چہ پیسر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداگی۔ اے گل بیتا، گوشی امین پیداگی، اشی قبول سر و چمانی درستا اتفاق بی۔ گوشی واجہ بس تئی اختیار ہے۔ نوں واجہ اگر بلوٹے کہ یوکا زرتا و دیر کت، بلے نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم امین ہے، چی فیصلے کو؟ وتی چادر مبارکی زمین سر پچ کو۔ ہر یک قبیلہ چی یک مردمی توار کو۔ فلاں قبیلہ ءِ فلاں مردم، اے قبیلہ یک مردم، اے قبیلہ یک مردم، اے خاندان یک مردم، ہمیں کہ درو دعویدار درو۔ نی اشاناں گوشتے کہ ہمیں چادر ءَ را گران۔ چادر کہ من ایر کتا، اشی ءَ را چاریں نیمگا چی کشا چی ہر جاگہ چی گران۔ تو چادر و مزنیں ہر کس گر گوشی چستی کنے چادر۔ چادر چست کتا، اوشتاتا، چادر خالی کی چادر۔ نی حضور اکرم صلی اللہ علیہ وسلم حجر اسود وتی مبارکیں دستانی گوما چست کو، چادر توکا ایر کو۔ نی فرمائنتی کہ ہمیں چادر را نی بزیرے گوں حجر اسود گوما، بروے تا ہمودا دروازے کعبہ گورا، ہم رکن گورا بیارتی برسینتی کہ ہمودا کہ جنگی۔ نی درستاں گونی روگا۔ سبحان اللہ۔ درستاں گونی۔ کس نوشی پلانی ءَ گوں منا گون نے۔ پلانی ءَ گوں منا گون نے۔ پلان قبیلہ ءَ زرتا من نہ زرتا۔ درست گل خوش۔ اتکا رستا بیت اللہ دروازگے برا ہما جاگہ کہ حجر اسود ایر کنگی ہیں کنڈا، حضور ءَ وتی مبارکیں دستانی گوما چست کو حجر اسود ءَ را ایر کو، اے ڈول ءَ یک فسادی ہمیشہ واسطہ ختم۔ اشیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آ دگہ ہبرے کہ بدنصیب و بدبختاں وقتی کہ مئے نبی تاکہ محمد بن عبداللہ اشاں سر بانا کو، وقتی کہ کوہ صفا اعلان کتے کہ منی خدائے رسولاں، نی محمد رسول اللہ ہے، نی بیا خدائے طرفا من شمارا دعوت دیاں، درست منی واجہ دشمن۔ پیسرا شر ہمشی نی حراب۔ ہما محمد زی چطور حراب بیتا؟ زی شما آئی تعریف کنگا ات۔ مرچی چون حراب بیت کہ شما دشمنی آمادہ بیتے؟ شمارا سیدھے راہ پیش دارگے، شمارا خدائے کشکا پیش دارگے، شما غلطیں کاراں چہ شمارا باز دارگے، پمشکا شمارا نی دوست نہ بیت۔ ہما دشمنی کو مکہ مردماں گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما کہ کسی ءَ کسی گوما چون نہ کت۔ پمشکا حضور فرمائنی، ما اوذی نبی فی اللہ مثل ما اوذیت۔ یک نبی یارا امت دستا خدائے دین تبلیغ توکا انچو اذیت نہ رستا، انچو کہ من محمد آرا چہ وتی امتا چہ رستا۔ سبحان اللہ۔ کسی آرا نہ حضرت داؤد آرا انچو اذیت رسے، نہ حضرت ابراہیم آرا انچو اذیت رسے، نہ حضرت عیسیٰ آرا انچو اذیت رسے۔ یک نبی آرا چہ امت دستا رستگی اذیت، بلے انچو اذیت نہ رستگے، انچو کہ منا از دستا وتی قوم گا رست۔ وتی امت ءَ گا رست۔ ما اوذی نبی فی اللہ مثل ما اوذیت وعہدہم راعون۔ کسی گوما زبان مکاں، کسی گوما عہد و پیمان مکاں، لیکن ہر وھدی زبان کتے، عہد و پیمان کتے، گڑا تی اگر ہزارانی مال بروتی، لیکن وتی وات ءِ سرا بوشت۔ وتی زبان ءِ سرا بوشت۔ مسلمان کدی عہد شکن نبی، مسلمان کدی وتی وعدہ ءَ نوارتیں۔ فرمائے، کئی نشانی ہے؟ فرمائے، منافق نشانی ہے۔ آیت المنافق ثلاثۃ۔ حضور فرمائے، منافق سئے نشانیاں۔ اذا وعد اخلف، اولی نشانی ہمشی کہ وقتی وعدہ کنتی، وتی وعدہ پورا نہ کن۔ اذا وعد اخلف، ہر وھدی وعدہ کنتی، وتی وعدہ پورا نہ کن۔ و اذا اؤتمن خان، اور ہر وھدی یکی آئی را امین بسمجھی، وتی امانت آئی را بدنتی، آ خیانت بکنتی۔ اور سیمی فرمائنتی، و اذا خاصم فجر، ہر وھدی کہ ہبرا لگی، مردمی گوما جنگ کنگا لگی، گڑا زاہ و بد دیگا لگی، ای بھی منافق علامتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک بری روگا یا راہا یک شخصی ات۔ گوشی، واجہ کموکی تو ادا پوشت، من لوگا رواں، نی کایاں، من تئی گوما دو ہبر استے۔ حضور فرمان کو، من اوشتاتگوں۔ گوشی، بچا واجہ نہ تگلے؟ گوشی، نا، من اوشتاتگوں، دانکہ تو نیائے من نرو۔ سبحان اللہ۔ اے اللہ بندہ لوگا شو گو چکا گو جرا کپت وتی کاروبارا بیال بی سئے روچا ای گونے۔ چارمی روچا کہتے اندی محمد انگا اوشتات۔ گوشت، منا دل سیاہ کتا، تو کجا بیتگے؟ نہ زار بھی نہ گیا اس طرح۔ گوشی، او منی سر ببا، واجہ من بیال، واجہ من فراموش بیتگو، من ترا باز اذیت داتا۔ گوشی، دگبری چو بکن۔ اگر تو قیامت تک میں اتکینے تے، من ہمدا اوشتاتی۔ اشیا گوشاں وحدت۔ یا مکن با پیل بازان دوستی، یا مکن با پیل بازان دوستی، یا بنا کن خانہ بر انداز فیل۔ فرمائنیتے، یا چشیں مردمے گوما دوستی مکن کہ آ ہاتھی والا، مدام ہاتھی ءَ سوار بی کہ اگر آئی گوما دوستی کرے، گڑا ہاتھی واسطہ بھی انچیں جاگہے اڈ بکن کہ آئی ہاتھی ءَ را جاگہ بہ بی کہ آ سوار بی ہاتھی ءَ کہ ہاتھی و ڈنا روڈ سر ءَ دور دیگ نہ بی نا، یا چشینانی گوما دوستی مکن۔ یا تو محمد رسول اللہ غلامی اختیار مکن، وقتی آئی غلامی اختیار کتا گڑا آئی حکمانا بھی قبول بکن، گڑا سرتابی مکن، ہر ڈولی نقصانی کہ برداشت کن۔ عزیز محترم، ما یک راہے بھی محمد ءِ آئی نہ زرتہ نہ روگ ءَ، درستیں کشک ما یلہ دات۔ تمامیں کشک ما، پدا رند ءَ نندیں گرے کہ ما و مسلمان ایں، جنت ءِ ٹھیکیدار و ما ایں، جنت چو نہ رسیت۔ چو اگر جنت برستیں تے سک شر۔ ہمے دو رکعت نماز کدی ما وانیں کدی نہ وانیں، ہمشی سر ءَ چو ناز کن؟ نہ، نہ، چو جنت نہ رسی۔ یک شخصے ءَ 30 سال ءَ خدا ءِ عبادت، 30 سال۔ شپا تہجد، سجیں شپ عبادت، روچا روچا۔ مزاقے نہ۔ ما یکے رمضان ماہ ما مئے نفس در اتکا روچگ کست داری۔ سجی زندگی شی 30 سال روچا روچگ، شپا تہجد۔ یک برے اشی یک شاگردے ات، اشی مہمان بی، اشی نان مان وارن، عشاء نماز رند بسترے مسیت ءَ پچ کت، گوشی من دگہ جاگہے نیست، مسیت ءَ وپت شر۔ آ وپت۔ اے وتی ٹیم ءَ اتک مسیت ءَ، شروع کتی نماز تہجد وانگ ءَ لگی۔ آ مسافری ءَ بیچارگ ءَ جاگہ بدلتگ، واب بھی نہ ات، لیٹ تینگو لیٹ لگتی کہ واجہ اتک نماز وانگ ءَ۔ دلگوشی ہمائی نیمگ ءَ کو۔ آواز ات، آواز ات، ای آواز طالب علم ءَ بھی اشکو، آئی شاگرد ءَ بھی اشکو، آئی وت بھی اشکو۔ گوشی، اے منی بندہ، اے عبادت منی لائق نہ، من ءَ قبول نہ۔ تئی اے عبادت منی لائق نہ۔ شریں عبادت نہ، من اش نزیر۔ پچ لگ۔ واجہ ما گوشتا بزرگ بی، اشی چہ شرتریں مردم بی، اشی پیم خدا پر پیدا دی۔ باندا شپ من زاناں منی استاد نوکی نئے زمستان سردیں آپ وت نپونگی تو تہجد نہ من۔ بس۔ کیا دست جانا نہیں، نزدیک نہیں، خدا بھی قبول نہیں۔ دومی شپ بھی اینی نہ شو، شپ ما مرچی شپ بھی تی مہمان ہم شو، مہمان۔ شپ پدا وقتی بھی واب نہ کپی۔ چاری، چاری۔ پولیس بکناں، من قبول نہ کناں۔ نی شاگرد گوشی، استاد محترم، گوشی، تو آگہ ئے؟ گوشی، او استاد، من دوشی بھی آگہ۔ تو زانا گوشاں گران ئے؟ استاد گوشی، تو زانا گوشاں گران ئے؟ گوشی، چیا؟ تو نیشکو دوشی چی آواز ات، مرچی چی آواز ات؟ گوشی، من گوشاں گران نیاں۔ تو دوشی گو مرچی اشکتا، من 30 سالا چی اشکتا۔ تو دوشی گو مرچی شپ اشکتا، من 30 سالا چی اشکنگایاں کہ آ کریم ہمیں گوشگے کہ من قبول نہ۔ گوشی، گڑا الہی دے نا، وقتی 30 سالا چی آ گوشی من قبول نہ، تو تو چیا دل سیاہ کتا، گڑا الہی دے نا۔ نی لگے گریوگا۔ گوشے زانہ ریش یا ککر۔ لگے گریوگا۔ گوشی توانی از آن دل بپرداختن، توانی از آن دل بپرداختن، کہ دانی کہ بی او توان ساختن۔ اے فرزند، ما ہما وہدی ای وتی نماز وانگ بند بکتیں، ای مصلی سر آیگ بند بکتیں، ای اللہ عبادت ما بند بکتیں، وقتی ما بدیستینتے کہ ای در بندیں، دگہ درے پچے منی واسطہ۔ گڑا ما اے در یل داتگ ء دگہ درے ء شوئے تو مردم یک ملکے توکا بی گندی منی روزگار نہ چلی تو آ ملکا یل دا دگہ ملکے ء رو۔ لیکن وقتے کہ من گندگا دگہ در نے، اگر قبول ہے ہم ما ہمدا کپتگوں، اگر قبول نہیں ہم ما ہمدا کپتگوں۔ سبحان اللہ۔ توانی از آن دل بپرداختن، توانی از آن دل بپرداختن کہ دانی کہ بی او توان تاختن۔ عزیزان محترم، ہمے جملہ کہ ایشی زبانا چہ درتکاں گوں ارسانی گوما آواز پدا، ہم یکیں شپ پدا آواز ات۔ شاگرد بھی اشکنگیں، استاد بھی اشکنگیں۔ چی آواز ات؟ قبول است گرچہ ہنر نیست ات، قبول است گرچہ ہنر نیست ات، کہ جز ما پناہ دیگر نیست ات۔ اے بندہ، واقعی منا چی بغیر دگہ ترا را در ہم نیست۔ اگر من ہم ترا بگلینا تو کجا رئے؟ تو صحیح گشتا۔ اے منی بندہ، منا تئی ہمے عاجزیں لفظ پسند بیتا، من تئی 30 سال عبادت قبول کتا۔ قبول است گرچہ ہنر نیست ات، قبول است گرچہ ہنر نیست ات، کہ جز ما پناہ دیگر نیست ات۔ تو عزیزان محترم، جنتیانی صفت اللہ رب العزت بیان کنگے، والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ آ وتی امانتانی توکا کدی خیانت نہ کنا۔ آ وتی گویا کہ آ وتی عہد توکا، وتی قول توکا کدی خلاف نہ کنا۔ آ تو قول برابر پابند بینتی۔ آخری صفت اللہ پدا چی بیان کا؟ ہما کہ اولی صفت بیان کو، آئی را پدا آخر بیان کنگے۔ چی فرمائنتی؟ والذین هم علی صلواتهم یحافظون۔ فرمائنتی کہ جنتیانی آخری صفت اشی، آخری عمل اشی کہ آ وتی نمازانی حفاظت کنوکا۔ سبحان اللہ۔ اولی صفت بھی نماز، آخری صفت بھی نماز۔ اولی صفت فرمائنتی، قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون۔ کامیاب بیتا مومن، قیامت جنت نشانی گے۔ ہما مومن کہ وتی نمازانی توکا خشوع پیدا کنا، اودا نماز توکا خشوع پیدا کنگے بیان بی، اور ادا بیان کنتے کہ وتی نمازانی حفاظت کنوکا۔ اے دنیا کہ استے مردمارا ہمیں ڈولا وتی طرفا گویا کہ مین کنتے کہ مردم نہ اشیتی و نماز وقتا چے ٹگلیتی، نماز لیٹ وانگ بی، نماز و ٹیما چے وانگ نبی۔ اے ڈولا کہ مثلاً لہتے مردم گوشی کہ انگت ٹیم استے، رندا وانانی، کم رندترا وانانی، اے کارا گشینا وانانی، آ کارا گشینا وانانی، تا آن کہ ہما نماز وقت روت۔ فرمائنی نماز حفاظت بکا، نمازا را قابو بکا، وجہ ٹیما چی مٹگلی۔ یک برے حضرت علی رضی اللہ تعالی عنہ نماز عصر قضا بی، نماز عصر قضا بی، چی پیما قضا بی؟ خیبر موقع حضور شان نماز وقت حضرت علی بیمار۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ را حضور آواز دا، حضرت علی دنیگ نمازی نہ منتگا، یہ دگرا درستا نماز منتا۔ گوشتی، علی وتی بنند تو ادا کونڈا وتی دراج بکا، من کم آرام کنگی۔ سبحان اللہ۔ حضرت علی زانوے سرا حضرت نبی محترم صلی اللہ علیہ وسلم سر مبارک ایر کو وتی آرام کنگا لگے۔ نی حضرت علی دل پریشان ہے، دل پریشان ہے کہ منی نماز وقت روگے، بلے اگا کمو کونڈا سرینا منی محبوب واب خراب بی۔ سبحان اللہ۔ منی محبوب واب خراب بی۔ ابو بکر صدیق بھی یک شپ یک بری غار ثور توکا، وقتی کہ صدیق اکبر کو رسول اللہ گوما مکہ چی ہجرت تے، ہجرت واسطہ غار ثور توکا شتا۔ اودا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نشت کہ استیں، رسول اللہ آواز دا کہ حضور داخل بی۔ حضور فرمان کو کہ من ژندا، ابو بکر تو کونڈا دراج کن کہ ما آرام کنا۔ حضور حضرت ابو بکر اس کونڈ سرا سر مبارک ایر کو واب کپ۔ ہمے وہدی ہما غار کہ استی سوراخا چی پر، مارے ہونڈا چی پر، ابو بکر چادری گونت۔ تمامی چادری دران کو ہونڈانی دپ بند کنان کتگا، یک ٹنگے پشکپتگا، یک غارے پشکپتگا۔ حضرت ابو بکر صدیق وتی پاد آئی سرا ایر کو تو نشت و جناب رسول اللہ را آواز دا کہ وقتی کہ حضور کہتے شما آرام کن، اشی آرام بکا۔ مار در کہتے گندی راہ منا نیستے۔ ڈنگ جا ابو بکر پادارا، یک بری ڈنگے جا، دو برا ڈنگے جانا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اے مسلماناں، ہر وہدی نبی دیوانا نشتگے، ادب بکنے، آوازا میزا بکنے، ترند ترندا ہبر نکنے۔ اگر کمکے شمے آواز چہ منی نبی آوازا برز شو، شمے تمامی نماز و روچگ برباد بے۔ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ شمے تمامی عمل برباد بیں و شمارا خبر بھی نہیں۔ شما سمجھے کہ ما مزنیں نیکی عمل کنگے، ہم یقین گستاخی آچی تمامی عمل برباد بیں۔ ای آیت نازل بیگا رند یک صحابی کہ قدرتاً آئی آواز گرانت، آئی آواز مزنا، میزا ہبر کتے بھی مسیتا گویا کہ گوشتنا جسکگا لگے مسیت، آئی مسیت آیگ بند کو۔ سبحان اللہ۔ نیت مسیتا لوگا نماز ون اور پیغمبر دیدار نگندگا چی شپ روچ گریوگا لگے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم چند روچ کی اشیار ندی، جست کتی عمر فاروق، فلاں صحابی منی کجی منی نگندا۔ گوشی واجہ مائی بھی نگندے، گوشی برو آئی حالا جست کن، بیماری نادراہی چطورے؟ حضرت عمر فاروق، حضرت ابوبکر صدیق گوما روت، اودا جست کن۔ درد چہ لوگا چی چم کوپتگا، ارس رچگا۔ تو مسیتا نہیں آئے گئے نمازا، واجہ کہ ہستی تی جستا کن، گوشی برو بچاری چطورے؟ گوشی من وت مرگا آیا۔ من وت وتی واجہ ء دو سے روچی ندیتا، من وت بے قرار آں، تڑپگا آں، منی چم کور پہ دیدار محمد۔ و تو چیا نیا؟ گوشی من چطور کایاں، اللہ مزنیں آیتے نازل کتا کہ اگر شمے آواز چہ محمد آواز برز بی تو شمے تمام عبادت برباد۔ منی آواز وت گرانے، ما ہرچند وتی آواز میزاں بکناں، پدا بھی آواز برز رو۔ پمشکا من نیایاں۔ شتاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را حال اش دا کہ بیا، اے حالتیں۔ گوشی، برو ایشی ءَ را بگوش تو بیا، اے تئی واسطہ نہیں، اے ہما مردم کہ پہ زانت کوکار بکناں، ہماہی واسطہ، تو معذور ئے، قدرتاً ترا ہمے آواز بوت۔ یا ایھا الذین آمنوا لا ترفعوا